السلام علیکم، میں محمد سراج، ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے عدنان سرائیکی۔ امید ہے کہ خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ انٹرسٹنگ ولاگ کریندے ہیں سٹارٹ۔ تے اساں ویندے پئے ہیں اڄ سلمان بھائی تے مزمل بھائی ہوݨاں کولوں، انہاں کوں تھوڑا اڄ بارش the interview گھندے ہیں۔ ادھر پہنچݨ والے موڑ تے، تے بعد آئی ہے بارش ساݙے کولوں۔ روزانہ تقریباً جس دن دا محرم شروع تھیا، اللہ دا شکر ہے، پہلے تاں گرمی آئی ٻہوں ساری۔ ہر روزانہ اس ٹائم بارش آندی ہے۔ اللہ سئیں، محرم ہے، محرم دی وجہ توں اللہ تہاݙے وی جتنے اس دنیا توں رخصت پا ڳئے تے ساݙے وی، انہاں کوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماوے۔ تے ٻیا محرم تے کوئی ویندے نہیں کردا، اللہ تعالیٰ آکھے پہلے مائی قبراں کوں خوش، جتنے وی عوام بندے ہن پئے انہاں دے، انہاں کوں خوش کر ݙیو۔ خوشحالی ودھ ڳئی ہے، بارش روزانہ اس ٹائم بارش آندی۔ ویور جیویں کہ ݙسدا ہے، اساں آ ڳئے مزمل بھائی دی دکان تے، تے انہاں کولوں پچھدے ہیں کیویں بارش دا ماحول ہے۔ مزمل بھائی، کیویں اڄ ماحول ہے؟ بارش اڄ وی آئی پی ماحول ہے، اڄ ہر جگہ تے پاݨی کیتی کھڑی ہے۔ جی ہاں، محرم شروع تھیا، اللہ دا کرم شروع ہے۔ بارشیں شروع تھی ڳئے، ساوݨ لڳ ڳئے۔ جی ہاں، محرم ہی شروع تھیا تے اللہ سئیں انہاں دے قبراں ٹھڈاں پیا کرن، میکوں لڳدے۔ جی ہاں، جی ہاں، اللہ سئیں آپ ٹھریندا پئے۔ جی ہاں، سلمان بھائی ہوݨی میکوں لڳدے اتھائیں آئے ٻیٹھن، خیر ہووے۔ جی ہاں، پب جی میکوں لڳدے لڳے ٻیٹھن۔ جی، جی۔ آؤ بھائی ݙیکھو۔ بڑے شوقین ہیں، روم لئی پئن اڄ کل۔ میکوں استاد سلمان ہی ٻہوں شوقین تھیا پیا اڄ کل۔ یہ دیکھو۔ ایݙے ہک ٻئے بندے ٻیٹھے تھیا۔ کیا حال ہے؟ کیا حال ہے ویور، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ اڳے ݙو ترے ݙیہاں کݙے رہ ڳئے یار؟ یار، گھر ڳیا میں، کوئی تلی شلی رہی پیا۔ اچھا۔ باؤ کو پلے رہ ڳیا۔ ملتان شلتان ڳیا سا۔ جی ہاں۔ سیر سپاٹے کیتے۔ بڑے اڄ کل سیر سپاٹے تھیندے کھڑے۔ موسم ٹھڈا نا۔ جی ہاں۔ مزے چاہیے پئے۔ ٻیا کم کیویں ہے؟ کم اوکے۔ کم شم ٹھیک ہے؟ ویور، اساں ویندے پئے ہیں گھر واپسی، عصر دی نماز the time تھی ڳیا، نماز پڑھدے ہیں۔ ہݨ نماز شماز پڑھ گھدی سے، نماز شماز پڑھ کے اساں آکھے ویوراں کوں تھوڑا ماحول دے نظارہ ݙکھا گھنوں، ایویں مزے کرا گھنوں۔ اے ہے ماحول ساݙے اڳے، جیویں تساں اڳے ݙٹھا ہے سامݨے ٻکریاں چردیاں ودن، جیکوں چراوا تاں ہن کونا، او میں خیال گھر نیڑے تے تاں کر کے او میں خیال کھلے عام ودن تھیاں۔ موسم تاں ایویں بݨ ڳیا مزے والا، رات کوں میکوں لڳدے سکون دی نیندر آوݨی آئی، مزے مزے والی۔ تے نالے بڑا پیارا موسم ہے، ہر چیز خوشگوار تھی ڳئی ہے۔ تے پودے، جانور، ہر چیز ایویں خوشحالی دے وچ پئی ہے تھئی۔ تے ویور تقریباً جیڑھے اتھوں چوک منڈے دے ویور ہن، انہاں کوں تاں ویسے ہی خوشحال ہوسن، کیونکہ اتنی ست ݙیہاں تھی، جݙݨ دا محرم شروع تھیا، بارشاں شروع ہن۔ باقی لو you تھی ڳیا۔